السلام علیکم سنگتاں، شما وش جوڑ ئے؟ اللہ شمارا وش جوڑ بکن۔ اے واجہ رؤف نانے پچگائیں اور مئے ایشاں ماہیگ۔ اے مئے ماہیگاں، اے ماہیگاں ایشاں پچگائیں بلال۔ بلال ماہیگاں پچگائیں، ما نشتگیں انتظار کدی تیار بباں۔ پدا ما ورن انشاءاللہ۔ اے واجہ بلال ماہیگاں بنائینگا۔ اللہ بکا سنگت وش بباتاں۔ بلال ماہیگے پچگائیں اور ماہیگ آ کلیئر آں، گتیپ ماہیگ پتکگاں اور شورے ماہیگ بنگا ہاں۔ نو گتیپاں بھی ما شمارا سیل کنائینے۔ اے مئے گتیپے ماہیگاں۔ اے بنتگاں تو تیار آں۔ اے بنتگاں تو تیار آں، واجہ رؤف نانا بنائینگائیں۔ گڑا ما پدا گوں شمارا ورگ ٹیما دچار کپیں۔ واہ، واجہ کرا ہاسے۔ یا، زوبے۔ یک بار پدا السلام علیکم سنگتاں، شما وش جوڑ ئے، اللہ شما وش جوڑ بکن۔ ما وتی ماہیگ تیار کتاں اور اتکیں ادا نوں ما ایشاں وریں وش وش۔ اور نوں تیاری ءَ بعد اودا چکا مو تہار ءَ، ادا نوں شما شرتر اور وشتر ماہیگ گندے۔ اے ماہیگ نوں ما وش وش وریں۔ اور ورگ شمارا پیش ندار، شما چاہے بھی اندر بچار۔ ما نان چونا ہر ٹیم باز ورتم، اے رندا دلا لوٹم وت بنائیتا نان۔ اے رندا لوگا نان بنائیتا اور نان بنائیتگاں واجہ رؤفا۔ اور اے مئے کوئی جنگیں، کوئی جنگ ما جتا۔ کوئی لگتے۔ اے جتا دگہ مرگے لگتا ایشی بسگا۔ نوں ما ایشی موتا ہوں شریں گوڑیا کور کنے نہ مزگا قربانی چورا یلہ ندی ما مورا دور ندا۔ شی گوں بریجی۔ ایشی تو زرب جان۔ ہو نا۔ دور دیا گچ وڑا شر نہ، ایشی بعدیں ببنائینے ہمیں وڑا۔ گڑا ہمیں گوں سنگتاں مئے ویڈیو نوں ما شمارا اجازت کنے۔ نوں ما وتی ماہیگ ورگا دلگوش ایں۔ ملیں دیما انشاءاللہ وشتریں ویڈیو یے گوں۔